السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ من ابھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ سوب شمے وش بات۔ سوب سرا چہ ویڈیو ءَ آغاز کتا۔ ویڈیو منی کا لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی ما روگی کاہ چنگا۔ اوشتاتگا آمنہ ءُ سمینہ ءِ واسطہ، اے دوئیں کایاں گڑا درکائیں رہیں کایا۔ ویڈیو پورا بچارے، مرچی شمارا وتی میتگے باغانی سیلا کنائینا۔ 6 بجے۔ روچ انگا ظاہر نہیں، چست بیتا بھی بلے جال ہے نا۔ ادا چنگا ظاہر نہیں، برزا چے ظاہر بھی۔ اے درکائیں، کائیں گڑا رہیں کاہ چنیں کائیں۔ سوبی ندارگ سک وشاں، مرگانی چری چری۔ باغا روڈ و بند ایں، دا دیما لوگا بندگا کریش آرتا روڈ سرا ایر کتگ انت۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ من آمنہ روگی دیما ماسی آں زیریں۔ اتکگی ماسی لوگا، ماسی نوکی پساں وارینگیں، پسی وراں گڑا درکائیں رہیں دگہ امبرا کائیں۔ استاد وتی رمبیاں تیز کنگا، کائے روگا چہ ساری رمبیاں تیز کنگا، گڑا درکائیں رہیں۔ کیشی دا وتی رمبیاں تیز کنگی۔ اور مچوی، اور اگر کمدر ما مچوی تو نہیں ہلاس۔ میرال، میرال نوکی وابا پاتکا بلوکانی رندے ہوتی۔ ڈارکے روگیں۔ ما اوشتاتگیں گا یک امبرائے نیتکا، ما استا امبرا کئے گڑا درکائیں رہی۔ بیا، بیا، بیا۔ آ نا کہ رواں، مئے امبرا کئے گڑا ما درکائیں۔ روچ گرم ءَ، سوب سرا مھال ءَ ماسی زیرواں کایا۔ مئے لوگ چہ آمنہ و سمینہ یا۔ اے نیمگا ماسی ایں دو، یکے ماسی دزگوارے، یکے نشارے۔ سوب موسم وش ایں نا، سوب کاہ چنگ۔ بارے چی گیشی چے گوشاں؟ من شی نا، من نہ زانگا۔ بلے پٹ سجیں انچیں پریں گونجے ونی، گونجے بر مزن باں۔ شی بر سک ایرتا۔ اے ہمے باغ آریانی لوگ اں، کولی آری نے ہمدا مزوری کناں۔ آ پشتک ءَ پش کپتگاں۔ میتگ، میتگ ءَ چہ اے دیم باغ ایں۔ اے تی کواراں بندگاں۔ کایاں چنا کوارا کناں۔ اے تار سرا بزا کنور کناں، ایک پہ گیس نہیں باغ توکا کلی میں یکی لوگ نہیں۔ نہ کنور کے؟ ہاں، کو بلوچی سمجھی۔ نوکی وابا پاد کگا ورگا نگنا۔ نام کئی؟ نالو چائے تو جو؟ رضوان علی۔ رضوان۔ کائے جائے شی پپیا کسانی نے کشتگی۔ اچیو۔ سلمان۔ ایشی رمبی گون نے دست سر کایا چنگی۔ کسانی پپیا نوکی کشتگی۔ پپیا تو کا مکئی رستگا۔ آمنا یک کوار نہ بستا۔ دو دچو پچ کتگی کایاں مان کنگی نی کوار بندگا شی گرم نی۔ ما وتی کاچت پورا کو تمبرانی استا اوشتاتگی نکی وتی کایا پورا کنگ درکائیں رویں میتگا۔ کایا ماشاءاللہ پر رہی بلے نمب۔ نمب بھی کا پس نورنتی۔ ایشی وتی کا بستگ، اشی کلی یک شنک کے کمی کاچتگی۔ ایشی ماشاءاللہ باز کاچتا رمبی گون بیتگی۔ ما کاچت پورا کو نی روگی لوگا۔ سجن وتی کا سرا کتگا درائیگا یک یکا۔ لوگانی نزدیک ایں، مئے لوگ ایں، ادا باغ ایں۔ ہمدا چہ وتی مرچی کی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچی کی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔